آئیں جاہلا تو کہتا کہ خبر ہی کانے کا جیکنے حضرت عمر 250 میل تے یا ساریت چوے تا شرک کونے اسا جیکنے اڑے رے مو یا رسول اللہ جو تو شرک کونے زور اسا جو سبحان اللہ اے اسا جے فاضل نوجوان مولانا سائیں حافظ علامہ اسد علی صاحب بھٹی سکندری جو اڑے دل کے سفیا میں سفیا میں لا الہ الا اللہ جو درس ملیو مولا ان کے مشرک سو چوی مشرک تو وڈو آ جو سجو دی شراب دے اندر تے بیٹھو آ سجو دی روڈ تے پیٹی جھلیو بیٹھو آ اللہ تے بھروسو کو نہیں پنی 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 وڈے رنج در تے جتی گسائے چلے گی اسا جے اللہ دے ولی دی تاریخ شاہدا کہجے آڈو ہتھ کور ٹنگیزا ہا بلک خلق خدا دے ولی دے در تے کھائیں دی آ مرن کھا تو بھی اللہ دے ولی جو لنگر ہلدو آ چو سبحان اللہ سبحان اللہ اولیاء اللہ دے آستانے تے ولی دسو اندھا مندا لولا لگڑا بیمار محتاج جا جو کیڑے بھی زمانے میں کولے کوئی اولیاء اللہ دے درگاہ تے ویٹھال خدا ان کے روزی دیندو آ سبحان اللہ سبحان تو تا وڈے رن جو ٹوکرا وڈے رن جو غلام چپلوس چپلوسی پالیسی باز وڈو مڑو سدو 24 کلاک ان جی غلامی میں بیٹھو ہوندو چار پیسہ کڈھا چار نوکڑ کڈھا اللہ تے تو کے بھر وسوئی کونے روڈ تے تو مو جادا بریک رکھائی بیٹھو خدا جو گھر مسجد تھائی تھی پنن ہو صحابی کا واہی کانے کا سنت جماعت کے خدا دیندو آ پر مدینے ما دیندو آ اساں کے مدینے کا ملدو آ جو سبحان اللہ طیبہ سے منگائی جاتی ہے سینے میں سمائی جاتی ہے سبحان اللہ طیبہ سے وہ مدینے کے طیبہ چاہ کے دے وہ طیبہ سے منگائی جاتی ہے